اے درگت ءَ محکمہ لائن ءِ سرا ہمراہداری کنگا ایں ساجد نور۔ جی ساجد۔ جی، پسنی ءِ میتگے استیں کلمت ءِ گر ءِ سنٹ ایریا، زیری طوفان ءِ آپ استیں میتگ ءِ تہا پترگا ایں۔ اے تک ءَ کلمت ءِ وائس چیئرمین ءَ وش نیوز ءَ گوں حال احوال کتا، آئی ءِ گوشگ ہمیش انت کہ زیری طوفان ءَ چہ دریا ءِ آپ گر ءِ سنٹ ءِ میتگ ءِ تہا پترتا۔ دومی نیمگ ءَ اے سی پسنی محمد جان بلوچ ءَ تحصیلدار پسنی روان داتا اودا تاکہ آ مردماناں ہرچی کہ استیں مئے میتگ ءَ ریسکیو بکن۔ ساجد، اے بھی مارا بگوش کہ دفعہ 144 ءِ چکا عمل درآمد بئیگ ءَ اے دمگا؟ اے زیری طوفان ءِ حوالہ ءَ کہ ہمے دفعہ 144 کہ جنگ بوتا، گر ءِ سنٹ کلمت چونکہ یک کسانیں میتگے، اودا مردم باز احتیاط کنگ ءَ، بلے مئے کرا حال اشیں کہ اورماڑہ شہر ءَ اور پسنی ءِ تھا خاص کر اے وڑیں کیسز یا اے وڑیں چیز مارا گندگ ءَ پیداک ایں کہ مردم مہلوک دریا ءِ دپ ءَ اوشتاتگاں، ندارہ چارگ ءَ آں۔ چونکہ ما وت انگت ءَ اورماڑہ ءِ تہا آں، تو اورماڑہ ہم زی ما اے چیز دیستا، حالانکہ پولیس اہلکار، لیویز وغیرہ مہلوک ءَ را مکن کنگ ءَ بوتگاں کہ شما دریا ءِ نزیک ءَ مہ بئے، بلے ایشی ابید ہم مہلوک ندارہ ءِ چارگ ءَ دریا ءِ دپ ءَ موجود آں۔ جی۔ باز باز منتوار ساجد، تو مئے گما اے والا تفصیلات داتاں۔